سمجهه ۾ اچي ٿو توکان سوا ڪو حاجت روا ناهي. الله لا اله الا الله ته سمجهه ۾ اچي ٿو توکان سوا ڪو مشڪل ڪشا ناهي. الله لا اله الا الله ته سمجهه ۾ اچي ٿو توکان سوا ڪوئي ڪار ساز ناهي. الله هي محمد ڪير آ جنهن جو تذڪرو عرش تي مان آدم کان به اڳ ۾ آ. الله فرمائي آدم هي محمد اهو آ جنهن جي ڪري مان الله توکي پيدا ڪيو اٿم. الله فرمائي آدم اي محمد اهو آ جنهن جي ڪري مان الله نبين کي نبوت ڏيندس. الله فرمائي آدم اي محمد اهو آ جنهن جي ڪري مان الله پوري ڪائنات کي خلقيو آ. الله فرمائي آدم جيڪڏهن محمد کي پيدا ڪرڻ جو ارادو نه هجي ها ته مان پوري ڪائنات کي پيدا ئي نه ڪيان ها. هي ڪائنات وجود ۾ آيو امام الانبياء صلي الله عليه وسلم جي نبوت ۽ امام الانبياء صلي الله عليه وسلم جي ذات جي طفيل ائين سمجهو ته اسان جي توهان جو نبي مقصود ڪائنات آهن. الحمدلله هن جلسي جا مهمان خصوصي تي ڪري اخلاص و سادگي حضرت مولانا عبدالمجيب سومرو صاحب به پهچي چڪا آهن. مان بس هڪ واقعو ٻڌائي ڪري پوء پنهنجي جڳهه وٺندس. مان عرض اهو ڪيو ته اسان جي توهان جي نبوت جو چرچو سانجن جي پيدائش کان به اڳ ۾ هلي پيو. ابا ڳالهايو نه. سانجن جي نبوت جو چرچو، سانجن جو شان مان سانجن جي دنيا ۾ اچڻ کان اڳ ۾ بلڪه آسمان ۽ زمين ٺهي ئي ڪونه تڏهن کان هلي ٿو. چنانچه منهنجي آقا صلّي اللّٰه عليه وسلّم جي زماني کان نبوت کان اڳ ۾ تقريباً 600 سال پهريان يا وڌيڪ عرصو پهريان هڪ ظالم بادشاهه ٿي گذريو آهي جنهن جو نالو آهي بخت نصر جنهن پوري روء زمين جي مٿان حڪمراني ڪئي. ۽ جن بادشاهن پوري روء زمين جي مٿان حڪمراني ڪئي، اهي ٽوٽل چار بادشاهه ٿي گذريا آهن. گهڻا؟ جن پوري روء زمين جي مٿان حڪمراني ڪئي، چار بادشاهه، جن ۾ ٻه مسلمان، ٻه ڪافر. مسلمانن ۾ سيدنا سليمان عليه الصلوة والسلام ۽ جناب ذوالقرنين. ڪافرن ۾ بخت نصر ۽ نمرود، انهي چئني بادشاهن پوري روء زمين جي مٿان حڪمراني ڪئي. چنانچه بخت نصر بادشاهه هڪڙو خواب ڏٺو، ان کان پنهنجو خواب وسري ويو. صبح جو اچي ڪري پنهنجي درٻارين کي چيائين، پنهنجي مجاورن کي چيائين ته توهان مون کي ٻڌائيندائو بادشاهه سلامت سڀاڻي هي ٿيندو، توهان سان هي واقعو پيش ايندو. حالانڪه ته غيب کي ڄاڻڻ واري ذات ڪيري الله جي آ. هينئر به توهان کي کوڙ سارا اهڙا ماڻهو ملندا توهان جا هٿ ڏاڍو پريشان آ. پيٽرول 300 روپيا ليٽر ٿي ويو آ. اڍائي 300 روپيا اٽو ڪلو ٿو هلي پوء پريشان نه هونداسين ته باقي ڇا هوندو. هر ڪو پريشان آ مهانگائي ۾ گهر جا حالات آهن. ته چيائين، هاڻي مان خواب ڏٺو آهي، مون کي خواب وسري ويو آهي، انهي ڪري خواب به ٻڌايو، ان جي تعبير به ٻڌايو. انهن جي مجاورن چيو، سائين! دنيا جو دستور اهو آهي ته خواب ٻڌايو ويندو آهي، پوء معبرن جي تعبير ڪندو آهي، توهان چئو ٿا ته خواب به ٻڌايو، ان جي تعبير به ٻڌايو. چي، هائو، خواب به ٻڌايو هو ۽ ان جي تعبير به ٻڌايو. هفتي جي مهلت ٿو ڏيان، جيڪڏهن هفتي جي اندر نه ٻڌايو ته توهان کي ڦاسي جي سزا ايندي. هنن کي ٿرٿلو لڳو، اها ڳالهه ڦهلجندو ويو، مشهور ٿيندو ويو، جيل جي اندر اها ڳالهه وڃي ڪري پهتي، چنانچه ان وقت جيل جي اندر الله جو هڪڙو نبي آ، حق ڳالهائڻ جي ڪري، الله جي وحدانيت بيان ڪرڻ جي ڪري، الله جي توحيد بيان ڪرڻ جي ڪري جيل جي اندر آ، انهي نبي جو نالو حضرت دانيال عليه الصلوة والسلام آ، حضرت دانيال عليه الصلوة والسلام کي الله رب العزت بذريعه وحي خوابن جو تعبير ٻڌايو، ڇو ته.